السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں دلدار حسین، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ملک دلاور بھوہڑ۔ اساں اڄ اپݨی گاݙی جیڑھا نا ہݨ کڈھ ایسے زمین وچوں، ہݨ سڑک تے ودی ہے، ہݨ ایکوں مین روڈ تے چڑھیندوں۔ ایندے بعد ولا ہک گاݙی پھسی پئی ہے، ولا اونکوں کڈھݨا ہے۔ گاݙی گندی پھسی پئی ہے ݙوجھی، نال ہمسایہ ہوندی گاݙی ہے۔ ایکوں ہݨ کھلیندوں تھی کے پمپ تے، ولا آمدوں تے او گاݙی کڈھیندوں۔ ساݙے نال رہیجو، ویڈیو دلچسپ بݨاوݨ والی ہے۔ تساں کوں ݙکھویندوں جو گاݙی کیویں کڈھیندوں۔ دھکا لاوے۔ آڳے تے وزن کائنی سٹیا توں۔ نیٹ تے بھیج چھوڑ، نیٹ تے۔ ایݙو آ کھڑ، ایݙو، ایݙو۔ اچھا، خیر ہے استاد۔ نہ، پہلے تیݙی۔ کوئی استاد والی ڳالھ نہ کر، میݙی لیبر۔ لیبر ہے جیڑھی اساݙی 28 بندے دی۔ نہ۔ اگر وکھے دے پرے گاݙی کھڑی ہووے تاں اساں لوڈنگ شروع کروں۔ پرا کھڑاؤ۔ گاݙی ہک آ ڳئی ہے، ݙوجھی گاݙی امدی پئی ہے، ولا انہاں کوں زور لویندوں، کیوں جو ہک سائیڈ پوری ٻیٹھی کھڑی ہے ٹرالی دی، ہک گاݙی نال جیڑھا کائنا نکلسے، ݙو گاݙیاں دا کم ہے۔ تاں ہݨ تساں کوں ݙکھوینداں۔ جیلے مین گاݙی دا جیڑھا زور کائنا لڳسے۔ تو اگر نہ پڑھتے، صرف 20 ماڑا کیتے مارو، جب ولا ݙے گاݙی نکلدی۔ اے تاں اوکھا تھیا رکھیا، اڳوں دھݙ ہے۔ اے دھݙ وی ہے، گنا کائنی اڳوں ٹریکٹر دا۔ یار، اے دھݙ تاں بڑی کن وے۔ ݙیکھ۔ اصل دھݙ اے، جیویں گاݙی دا زور لڳسے، دھݙ اڳوں ہی سدھی تھی پیسے۔ ہاں۔ جیویں گاݙی دا پچھوں زور لڳسے نا۔ دھݙ وی ہے، گنا اڳوں کائنی گاݙی۔ او دھݙ بالکل سدھی تھی ویسے اڳوں، ٻہہ ویسے جا اڳوں والی۔ جیڑھی اے اور تے دھݙ پئی ہے ٹول دے نال اڳوں۔ ہی کوں تھوڑا کٹو ہا۔ گنا اڳوں کائنی، جتنا توں بحث کرے تے خالی تیرا ٹریکٹر گھمدا کھڑے۔ وزن ہووے تے اڳوں زور مرے تے۔ توں 60 بھاویں 10 گاݙیاں لا کھڑا، توں مذاق ہے۔ صحیح ڳالھ ہی کائنا نکلسے، گاݙی تے وزن ہے کنا، خالی ہے۔ انہاں تے جنہاں وزن آسے تے چھکئی تاں کرݨی ہے ہی۔ بھاویں چار بمبر وچ لا کھڑا۔ ݙوجھی گاݙی وی آ ڳئی ہے۔ گنا کیتے مروا تے بڑا زور مروا تے ایک گاݙی نکل۔ مذاق کوئی لاوا توں ایک بحث۔ اوئے دے اوئے۔ پچھوں، پچھوں، پچھوں۔ ہاں، ہاں۔ ہاں، پچھوں دا۔ توں 20 25 منٹ پڑھ تے۔ اچھا، 20 25 منٹ۔ توں ہے نا بمبر گاݙی دا وزن ہوسے تے چھکی ویسے گاݙی۔ چلو، چلو۔ اور تے خان ماندے۔ ہک سائیڈ پوری ٻیٹھی کھڑی ہے خود۔ کوئی زور تاں مارݨ ݙیو۔ او یار، توں گاݙیاں کوں دھکا مروا بابا۔ او ویل they کوں دھاݙوں میں پیا کہنے بڑی۔ توں کݙے نہ نکل۔ اچھا یار، زور لوا چا ہک توں۔ ڈرائیور ابال آیا۔ نہیں ویندے، نہیں ویندے۔ رستہ ہا ہی کنا وا ٹپݨ دا، پرلی ٹاہلی کپے نہ چا۔ اوئے۔ وہی کوں سلف تاں مار۔ پپو، جے تھوڑی ٹر پوے ولا توں کھڑ ونڄی، ولا اونکوں ونڄاݨ وی اڳی تے۔ او سدھا کھڑے۔ او چلائس، تساں بند کر تے وے۔ اے ٹھیک نہیں کھڑے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، صحیح ہے۔ کہنا وا، کہنا ٹھیک کیتی کھڑے۔ صحیح کیتی کھڑے، صحیح ہے، صحیح ہے۔ وے صحیح ہے وے تھئی۔ تریجھی گاݙی وی آ ڳئی وے، آ ڳئی وے تریجھی وی۔ بس اوئے۔ دو نمبر سارے نال دے۔ اسیں اللہ دے کرم تے فضل نال ٹریکٹر ٹرالی ڳن ہݨ نکل۔ سندھی بھائی آ ڳئے، سندھی بھائی۔ تاں امید کرنا ویڈیو تساکوں پسند آئی ہوسے۔ چینل کوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ انشاءاللہ نویں ویڈیو دے وچ ملاقات تھیسی۔